اور سنگتاک نم بسنن دا باغ تا دا سیڑا سے قبرستان سے نہ قبرستان تیٹی اسے عظیم و کرے اللہ نا ولی سے نا مزار شریف دا علاقہ نا والی نن داڑے برینا اونا بارگاہ ٹی حاضری تینا اللہ رب العالمین دا بارگاہ ٹی دعا کینا. حافظ صاحب ای نمین عرفیو کہ دا خواجہ اللہ نا دا ولی نا پننتے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کل سنگت آدنا طرفان سلام مرے سائیں دا کرے دانا مست پن کرے میر علی بابا مسنے اور عظیم سے اللہ تعالیٰ ناس ولی کامل سے ماشاء اللہ. اور دانا کرامات کم بھی ظاہر اسی کرامات داد کے ارٹے مزدادے مثال کے طور پر دا چت کے رہے دانا خود بخود دانا چت تمی گا. او ماشاء اللہ نا ولی دادے چت کریں تے نازی آئی لپک دا جا ماشاء اللہ ماشاء اللہ. اور پین سے تذکرے دا پائپا سائیں خنو رے اراک پائپا کرے رکھ اراٹے مز دا بلا دیر بس سکا تو دا پائپا تا زیاں بٹے کر سا 10-12 فٹ کرے زیا دیر بٹے کر بس بلو دیرس بس اور دیر دانگان دا تمام جلٹ دا اوراتی درے لیکن دا ولی کامل نا کراماتے کی ماشاء اللہ الحمدللہ دا دوستا خنر دادے مجل دا رو خص فاصلے دا اور دا خب برزائیں گا دا انتا تے اے پائپ تخنر افتزیان دیر نانی لیکن دا خشیف فل سیدھے داڑے بتانے دیر جی نا دا اللہ نا ولی نا کرامات ہے لیکن دا دے چس اللہ نا دیوال سے بھی بٹتنے. جی ماشاءاللہ تینا ولی تے اللہ رب العالمین ہمیشہ کرامت عطا فرمائے فینے دا افت ظاہر و کرامت سے. اب صاحب بننگٹی انم برے کہ دا اللہ نا ولی بعض بندگک تو اٹی بھی خنرہ جی الحمدللہ بعض بندگک جی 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 خنانو تو ماشاءاللہ تو وٹی بعض خنانو سنگتک اور الحمدللہ کرامات کم بھی اللہ نا ولی نے ثابت ہو کہ دا کا جل بسونے سنگتا خنار کے بعض بلو دیرس بسونے لیکن نقصان تیتنے کم سے داسا کھانا اللہ نا ولی نے بارگاہ ٹی حاضری تینا دعا کینا اللہ نا بارگاہ ٹی رب تعالیٰ نا کلنا استنا حاجات تے کلنا دعا تینا بارگاہ ٹی قبول کے تمام مسلمان تغم پریشانی مصیبت تے مت کے. السلام علیکم یا ولی اللہ ویا اہل القبور یغفر اللہ لنا ولکم انتم سلفنا ونحن بالآثار. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب